منهنجا پيارا ڀائرو، منهنجون ڀينرون، پيارو پرڀو مون کي ڪيترن ئي هنڌن تي وٺي ويو آهي. ڀارت ۾ ڪيترن هنڌن تي، ڀارت کان ٻاهر ۽ ولايت جي ڪيترن ملڪن ۾. پوء جت ويندو آهيان، چوندو آهيان مان پنهنجن سنڌي ڀائرن ڀينرن کي گهٽ ۾ گهٽ هڪ ڀيرو ضرور ملان. پوء ڀل پنج هجن، ڏهه هجن، 15 هجن، 500 هجن، 5000 هجن، پر مان پنهنجن پيارن سنڌي ڀائرن ۽ ڀينرن کي ضرور ملڻ چاهيندو آهيان ۽ بانيڪارن کي اها ئي وينتي ڪندو آهيان ته هڪ ميٽنگ ضرور مون کي پنهنجن سنڌي ڀائرن ۽ ڀينرن سان ارينج ڪري ڏيو. منهنجا پيارا ڀائرو، منهنجون ڀينرون. ۽ پوء مان جڏهن کين ملندو آهيان ته پهرين پهرين وينتي جا سندن چرنن ۾ رکندو آهيان. ٻئي هٿ ادب جا ٻڌي سندن چرنن ۾ اها وينتي رکندو آهيان ته منهنجا پيارا ڀائرو، منهنجون ڀينرون، اسين سنڌي هن وقت هڪ عجيب دور مان لنگهي رهيا آهيون. اسان کي پنهنجو وطن ڪين آهي، پنهنجو ديس ڪين آهي، پنهنجو اسٽيٽ ڪين آهي. اسين ڇڙيل وڇڙيل آهيون. We are a scattered community. اسين ڪي ڪٿي ڪي ڪٿي ڀارت جي جدا جدا هنڌن تي جت به توهين ويندا نه، جنهن به نگر ۾ ويندا، جنهن به ڳوٺ ۾ ويندا، ڪي نه ڪي سنڌي ضرور توهان کي ملندا. منهنجا پيارا ڀائرو، منهنجون ڀينرون، ساڳيء طرح ولايت جي ملڪن ۾ به ائين ڏٺو اٿم. هيل تائين جن به هنڌن تي پيارو پرڀو مون کي وٺي هليو آهي، اتي ڪو نه ڪو سنڌي، ڪي نه ڪي سنڌي ضرور مون کي ملندا آهن. مون کي هڪ موقعي تي چيائون ته اسين توکي هڪ هنڌ وٺي ٿا هلون جتي توکي هڪ به سنڌي ڪين ملندو. ولايت ۾ آمريڪا ۾ آئلنڊس ٿيندا آهن، انهن مان هڪ آئلنڊ آهي سينٽ جان. مون کي چيائون ته سينٽ جان جي ٻيٽ تي توکي وٺي هلون ٿا، تون هلي ٿورا ڏينهن اتي آرام ۾ گذار. پر تون هميشه اها هام هڻندو آهين ته مان هيل تائين جتي به ويو آهيان، ڪي نه ڪي سنڌي پيارا مون کي ضرور ملندا آهن، سو اتي توکي سنڌي ڪو به ڪونه ملندو. منهنجا پيارا ڀائرو، منهنجون ڀينرون، توهان کي ٻڌي عجب لڳندو ته پهرئين ڏينهن مان منجهند جو اتي پهچان ٿو، شام جو پنڌ ڪرڻ وڃان ٿو. پنڌ ڪرڻ وڃان ٿو ته هڪ ماڻهو سامهون پيو اچي. ڊريس آمريڪن اٿس، ٽوپلو آمريڪن اٿس، پر مون ڏانهن وري وري پئي نهاريائين، وري وري پئي نهاريائين. نهاري نهاري نيٺ منهنجي اڳيان آيو ۽ مون کي اچي چيائين، توهين دادا جشن آهيو ڇا؟ منهنجا پيارا ڀائرو، منهنجون ڀينرون، مون ته چيو هي ته منهنجو سنڌي ڀاء آهي. تڏهن مون پڇيومانس، توهين به مون وانگر اڄ هتي آيا آهيو ڇا؟ چيائين، نه مان 13 سالن کان وٺي هتي مون کي پنهنجو دڪان آهي جو مان هلائي رهيو آهيان. اسين سنڌي ٽڙيل پکڙيل آهيون. ڪي ڪٿي، ڪي ڪٿي، ڪي ڪٿي، ڪي ڪٿي. جيڪڏهن ڪا به ڳالهه اسان کي ڪٺو ڪري سگهي ٿي، جيڪڏهن ڪا به ڳالهه اسان کي مدد ڪري ٿي هڪ ٻئي کي سڃاڻڻ جي، If there is one thing that will help us to retain our identification, if there is one thing that will help us to know each other, it is our language. اها اٿو اسان جي ٻولي. ٻوليء دوارا اسين هڪ ٻئي کي سڃاڻي سگهنداسين. پر مون کي دک سان چوڻو پوي ٿو ته اڄ ڪلهه منهنجا پيارا سنڌي ڀائر، منهنجون سنڌي ڀينرون ٻيون ٻوليون سکن ٿيون، ٻيون ٻوليون ڳالهائين ٿيون، پر سنڌي ڳالهائڻ ۾ الائي ڇو کين هٻڪ ٿئي ٿي. ان ڪري پهرين پهرين وينتي منهنجي توهان جي چرنن ۾ آهي اها سنڌي ٻوليء کي زنده رکو. اڳي ته مان وينتي ڪندو هوس ته مائٽن جو فرض آهي ته پنهنجن ٻارن کي سنڌي ٻولي لکڻ پڙهڻ سيکارين. هينئر اهو ڪونه چوندو آهيان، ڇو ته مائٽن کي پاڻ لکڻ پڙهڻ نٿي اچي سنڌي ٻولي، مان ڪيئن کين چوندس ته توهين ٻارن کي سيکاريو، پر گهٽ ۾ گهٽ منهنجا پيارا ڀائرو، منهنجون ڀينرون، ڪانورسيشنل سنڌي لينگويج، ڳالهائڻ ٻولهائڻ جي سنڌي ٻولي، اها زندهه رکو. ان ڪري پنهنجي گهرن ۾ سنڌي ٻوليء جو ورتاء ضرور ڪريو. مون کي دک آهي. سڄي دنيا ۾ الائي ڪيتريون ڪميونٽيز آهن، الائي ڪيتريون قومون آهن، الائي ڪيتريون پنگتون آهن، لکن جي تعداد ۾، پر انهن لکن مان هڪ سنڌي اٿو ڪميونٽي، هڪ سنڌي اٿو پنگت، جن کي پنهنجي ٻوليء لاء اهو پيار ڪين آهي. مان ڪراسائو ۾ ويس. ڪراسائو به هڪ آئلنڊ آهي، ڪريبين آئلنڊ جي گروپ مان هڪ آئلنڊ آهي، توهان ضرور ڪن ان جو نالو ٻڌو هوندو. ڪراسائو ۾ پوء ٻارن جي ميٽنگ ٿي. پوء ٻارن کي مون چيو ته توهان ڪنهن کي ڏٺو آهي سنڌين کان سواء جن کي پنهنجي مادري ٻولي نه ايندي هجي؟ Anyone who does not know his mother tongue هڪ ٻار يڪدم هٿ مٿي کنيو، چيائين منهنجو هڪ دوست آهي اسپينش، ان کي اسپينش ٻولي ڪونه ايندي آهي. مون چيو ان کان وڃي پڪ ڪر، سڀاڻ مون کي اچي ٻڌائجانء ته ان جو جواب ڪهڙو ٿو توکي ملي. ٻئي ڏينهن آيو، سندس ڪنڌ هيٺ هو. چيائين مون پنهنجي متر کان پڇيو، پنهنجي دوست کان، توکي اسپينش ٻولي ايندي آهي؟ چيائين of course I know the Spanish language, it is my mother tongue. اسين سنڌي آهيون، اسان کي الائي ڇو پنهنجي ٻوليء لاء اهو پيار نه ٿو ٿئي. گهرن ۾ هندي ڳالهائينداسين، هتي وساکاپٽنم ۾ تيلوگو ڳالهائينداسين، انگريزي ڳالهائينداسين، ٻيون سڀ ٻوليون ڳالهائينداسين، سنڌي ڪونه ڳالهائيندا. ائين ڇا ٿيندو، سنڌي گم ٿي ويندي. If you don't lose if you don't use a language you will lose that language. آهستي آهستي ڪري that language will vanish. Sindhi ٻوليء ۾ اهو خزانو اٿو، جنهن خزاني جي مان سمجهان ٿو سڄي دنيا کي ضرورت آهي. اسان جو سنڌي ساهتيه، اسان جو سنڌي لٽريچر، ان ۾ نگيٽس آف گولڊ پيا آهن. اجايا ويندا. منهنجا پيارا ڀائرو، منهنجون ڀينرون، ان ڪري پهرين پهرين وينتي منهنجي توهان سڀني جي چرنن ۾ آهي، اڄ کان ئي وٺي شروع ڪريو. ٻار ننڍڙا ڏاڍو سولائي سان ٻولي سکندا اٿو، ڏاڍو سولائي سان. انهن کي ٽي ٻوليون سيکاريو، چار ٻوليون سيکاريو، سکي ويندا. ٻارن سان گهرن ۾ سنڌي ٻوليء ۾ گفتگو ڪريو. ٻوليء کي زندهه رکو. ٻولي اٿو اسان جي قوم جي پاڙ. ٻولي اٿو اسان جي قوم جو پران. جي پران هليو ويو ته انسان گهڻو وقت جٽاء ڪري سگهندو. ۽ اهو ڪم مان جيڪر ماتائن تي رکان، هن پاسي جي ويٺيون آهن تن تي رکان. پنهنجن گهرن ۾ توهين سنڌي ٻوليء جو واهپو ڪريو. اڄ کان وٺي هڪ ريوليوشن آڻي ڇڏيو وساکاپٽنم ۾. اڄ کان وٺي چئو ته اسين گهرن ۾ جي ڳالهائينداسين سنڌي ٻوليء ۾ ڳالهائينداسين.